растаҳои зардолӯи қоқфурӯшӣ дар аксари бозорҳои тоҷикистон имсол гарм аст. тоҷирон бар рағми таи 3 соли охири гаронии нархи он имсол даҳчанд зардолӯро харидорӣ мекунанд, зеро нархи имсолаш то 10 баробар арзон шудааст. همین 2 سومون سر کرده تا همین ده تا 8 سومون 10 سومون 10 سومون زیادش نیست. ایو کم ده به اصلش. سالهای گذشته چقدر بوده می‌دن؟ از سالهای گذشته قیمت بود. مثلا چند؟ 10 سوم سر کرده بالا بود. бино ба иттилои раёсати кумитаи омори назди президенти тоҷикистон дар вилояти суғд дар минтақаи шимоли кишвар имсол 157186 тонна зардолу истеҳсол шудааст, ки назар ба соли гузашта қариб 3 баробар зиёд аст. кишоварзон дар вилояти суғд 3 сол боз ҳосили хуби зардолу намегирифтанд, чун дар авҷи шукуфтан мухчаҳоро сармо мезад. аз ҷумла соли гузашта дар вақти гул кардани дарахтон ногаҳон барф борид. имсол ҳаво гарм омаду умед доштанд, ки бо ҳосили хуб зиёни чандсоларо ҷуброн мекунанд. аммо аз як тараф ҳосили зиёд нархро дар дохил поин овард ва аз сӯи дигар баста мондани марзи тоҷикистон ва қирғизистон бозорро суст кардааст. برای اینکه بسیار وقت در جنوب شود در شمال نمیشد یا در شمال شود در وادی زرافشان نمیشد یا در پامیر نمیشد و بالانسراف که نگاه می داشته میشه. حسابی که حاضر در تمام تایسا محصولات شد نرخ پایین برفت و حسابی من ویام وضعیت ویام دنیوی هم تاثیر رساند. دهقانان میگویند برای جمع‌آوری حاصل زحمت زیاد میکشند و خرج بیشتر میکنند ولی فایده کمتر گرفتند. مولوده غنی و با اهل خانواده‌اش دهقانی میکند و همه ساله از فایده زردالو و دیگر نوع میوگی‌ها روزگارش را تامین میسازد. ولی امسال به سبب پستی نرخ‌ها مجبور در تیر ماه و زمستان هم به کارهای ایلاوگی مشغول میشود. میل نباشته که اکون میل نمیماند و کم کم های خدا شکر هزار شکر امینش بیان زندگی گذشته ایستاده است. آنهایی که خشکانیدن و فروش زردالو سرچشمه اساسی درآمدشان است ناامید نشده انتظار بهبودی در بازارند. تاجران و دهقانان شتاب نمیکنند که تمام حاصلشان را با نرخ ارزان فروشند. امید دارند که نرخ حتما بالا می رود. همین سبب نگاه می‌داره تا اوای اما ضرر نکنم تا با محصولات 1 سال 2 سال نگاه می‌داره بعد می‌فروشد برای اینکه یهو از ضرر به کار نمی‌کنید که همه حساب حساب گرید اگر محصولات همین سال حاصل جمع کردگی مردم خودش خیلی طور نمی‌بیاد برای که یه روزی کارگر 70 سوم بود هم وقت بعد. در ولایت سوغد بیش از 50,000 گکتار باغ زردالو هست. این زمین‌ها در منطقه‌های اسفره، کانی بادام، اشت، باباجان، غفورов و مسجح جای گیرند. موافق معلومات پژوهشگاه باغ و تاک‌پروری در تاجیکستان زیاده از 100 نوع زردالو پرورش کرده می شود. اما در کشور اساساً پرورش نزدیک به 20 نوع به راه مانده شده است. تقریباً 10 نوع به مقدار زیاد صادرات می شود زیرا این نوعها به معیارهای بین المللی بیشتر جوابگو می باشند. فرزان محمدی، رادیو آزادی، ناحیه باباجان غفورов.